السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد من فيديوهات فارميني بالدارجة. كنعرف بانني تاخرت عليكم بزاف وصراحه عذروني وسمحوا لي بزاف لان كانت ظروف اللي حالت انني نوجد فيديوهات في اقرب وقت. واخا كنت باغي صراحه نكمل معكم مقرر باش يبقى لنا الوقت نديروا فيديوهات اخرى ديال لي ليسون دو لونغ، ولكن كلشي مع تيسير الله. فندوزو للفيديو اللي كان بقى لنا في اونتيغون واللي كان طلب ديال بزاف منكم، هو لي كيسيون ريبونس. خلاص اللي كان اول مره كيشوف فيديوهات ديالنا فمرحبا به، ما ينساش يشترك ويفعل الاشعارات باش يوصلوا كل جديد في القريب العاجل ان شاء الله. فندوزو للاسئله والاجوبه. La première question: quel est le titre de cette œuvre? خلاص شنو هو العنوان ديال القصه؟ Bien sûr c'est Antigone. Qui en est l'auteur? شكون هو الكاتب ولا اللي الف هذه القصه؟ Ben c'est Jean Anouilh. Question 3. À quel genre appartient cette œuvre? فين يمكننا نصنفو Antigone. Au genre théâtral et plus précisément c'est une tragédie. فهي كتنتمي كما كنعرفوا c'est une pièce de théâtre، يعني مسرحية وكتنتمي لصنف التراجيديا. Qu'est-ce qu'une tragédie? شنو هي التراجيديا؟ C'est une pièce de théâtre qui se termine tragiquement. Un ou plusieurs personnages trouvent la mort à la fin. C'est le cas d'Antigone, d'Aimon et d'Eurydice. فالتراجيديا اللي كتنتهي بمأساة في الآخر، يعني كيموت واحد أو بزاف ديال لي بيرسوناج في الآخر ديال المسرحية. Est-ce qu'on montre la mort sur la scène de théâtre? السؤال هي واش كنوريو الموت ديال لي بيرسوناج كيبان في المسرحية ديالنا ولا لا؟ Non. Dans la tragédie, il y a des règles appelées règles de bienséance qui interdisent d'exposer la violence sur la scène. في التراجيديا كاين قواعد اللي كتمنع اننا نبينوا اي مشاهد العنف يعني في المسرحيه من بينها الموت. C'est le messager qui informe les spectateurs sur la mort d'Antigone, d'Aimon et d'Eurydice. فالميساجي اللي هذا الدار ديالو parmi الادوار ديالو انه جاي يعلمنا بالموت ديال لي بيرسوناج والسبب الوفاه ديالو او الطريقه الوفاه. Question 6. Comment meurent ces personnages? فكيفاش ماتوا هاد لي 3 personnages? Antigone est enterrée vivante, Aimon enfonce dans son sein une épée et Eurydice se coupe la gorge. فأنتيغون كما عرفنا دفنت حية، ايمون خشى فيه السيف alors que Eurydice ذبحت راسها. Pourquoi? Antigone est condamnée par son oncle maternel, le roi Créon, car il a bravé sa loi en enterrant le cadavre de son frère Polynice que le roi a jeté en plein air. فكما كنعرفوا القصه انتيغون بازيه على ان انتيغون بغات تدفن خوها بولينيس alors que خالها مانع هادشي. فبما انها اصرت على العمل ديالها هو حكم عليها بالاعدام وعليها دفنت حيه. Aimon s'est suicidé parce que son père le roi a condamné sa fiancée Antigone à la mort. Aimon اللي هو ولد لو روا، بما ان باه ما قدرش يعفو على الخطيبه ديالو انتيغون قرر حتى هو ينتحر ويموت معاها. Eurydice, la mère d'Aimon, s'est suicidée lorsqu'elle a appris la mort de son fils. بينما أوريديس من يوصلها الخبر أن ولدها انتحر حتى هي ذبحت راسها وانتحرت من سمعت الخبر. Pourquoi le roi a interdit qu'on enterre le cadavre de Polynice? Car le roi a considéré comme un traître Polynice s'est allié à des princes étrangers pour attaquer Thèbes, gouverné par son frère Éthéocle, afin de s'emparer du pouvoir. Créon اللي هو le roi حكم على بولينيس انه يبقى ما مدفونش، يبقى يخنز وتشم ريحته في المدينه كامله باش يولي عبره، لانه كيعتبره خائن وتحالف يعني مع الاعداء باش يحاول يهاجم تيب وينتزع يعني الحكم من خوه. Pourquoi recourut-il à la force? فعلاش بولينيس مشى يتحالف مع الاعداء وعلاش حاول يدي لخوه البوفوار؟ Après la mort de leur père Oedipe,
les deux frères se sont mis d'accord pour gouverner à tour de rôle, chacun une année. Mais après un an, Étéocle refusa de céder le pouvoir à son frère. فمن بعد ما مات باهم أوديب اتفقوا إيتيوكل وبولينيس أنهم يحكموا أتور دو رول عام كل واحد. بدا إيتيوكل هو الأولاني، من بعد ما سال العام ديالو رفض أنه يسلم لخوه بولينيس لو بوفوار، مما جعل بولينيس يتحالف مع الأعداء باش يحاول يزول خوه بالقوة. كادفيان-تيل d'Étéocle؟ فشنو من بعد ما حكم على بولينيس أنه يبقى بوغي وما يتدفنش، شنو دار بإيتيوكل اللي تا هو مات في المعركة؟ Le roi a réservé d'imposantes funérailles à Étéocle qu'il considère comme un héros national. فاعتبر إيتيوكل بطل قومي ودار له واحد الجنازة مهيبة ودفنوه بطريقة عادية. Mais au cours de son altercation avec Antigone, le roi va dire que les deux frères sont des voyous qui ne valent rien. فمن يكون يحاول يقنع أنتيغون أنها تعدل على الفكرة ديال دفن خوها، عيشرح لها بأن أصلا لا إيتيوكل ولا بولينيس كلهم كما كنقولوا مسقيين بمغرف وحدة وبجوج بهم ساخط وما كيسوا والو، مي فقط بور دي ريزون ديتا اعتبر واحد خائن وواحد héros, c'est comme ça. Quels sont les personnages de la pièce? Ben, كما شرحنا في واحد الفيديو يمكن لكم ترجعوا له. Les personnages sont Antigone, Créon, Aimant, Ismène, Eurydice, la nourrice, les gardes, le messager, le prologue et le chœur. Pourquoi Antigone s'entête à enterrer le cadavre de son frère? فعلاش بقات مصرة أنتيغون أنها تدفن خوها وخا حاول يقنعها لو روا خالها Créon. D'abord, elle considère cela comme un devoir. Après, elle dit qu'elle le fait sans savoir pourquoi. ففي الأول كانت كتعتبر بأن هذا واجب عليها أنها تدفن خوها، بينما في الآخر هي بيدها ما بقاتش عارفة علاش كدير هذا الفعل، يعني هي ما بقاتش فاهمة راسها pourquoi il le fait، فقط بقات il s'entête أنها تدفن خوها وصافي. Comment s'appelle la chienne d'Antigone؟ فالكليبة ديال أنتيغون شنو سميتها؟ Ben c'est douce. À quelle heure est sortie Antigone pour enterrer son frère? فإن ساعة ناضت أنتيغون تحاول تدفن خوها. À 4 heures du matin. في 4 الصباح. Avec quoi il a essayé de l'enterrer? يعني باش حاولت تدفنه بأي وسيلة؟ D'abord avec la petite pelle de son frère Polynice que les gardes ont saisie, puis en grattant la terre avec ses mains. ففي الاول حاولت تدفنو بواحد البالا صغيره ديال بحال اللي كنلعبوا فيها في البحر، كان عطاها لاخوها بولينيس، ملي داوها لا لي غارد حاولت تدفنو بيدها، يعني بقات كتحف عليه التراب بيدها. Combien de temps dure l'histoire؟ فشحال خدات الوقت هاد l'histoire d'Antigone ولا هاد بياس تياتر يعني المسرحيه d'Antigone. Dans la tragédie, il y a la fameuse règle des 3 unités. Unité de lieu, l'action doit se passer dans le même lieu. Unité de temps, dans un temps limité, pas plus de 24 heures. Et l'unité d'action, l'action doit être unie. Dans la pièce, l'action a commencé à l'aube et s'est terminée la nuit. في التراجيديا كاينه هاد ثلاثه لي زونيتي، يعني الوحدات، وحده المكان والزمان والاكسيون ولا الاحداث. خص الاحداث دوز في نفس المكان ايفيكتيفمون دازت في القصر في وقت وجيز، فالوقت ديالها بدا مع الفجر وسال بالليل، والاحداث كلها كتدور على نفس الحدث ولا نفس الفعل، هو محاوله أنتيغون انها تدفن خوها. Est-ce que Ismène a accepté le projet d'Antigone؟ فإسمين واش وافقت تمشي مع أنتيغون في هذا المشروع ديالها انها يدفنوا خوهم. Au début, Ismène a peur de Créon. Il a essayé de convaincre sa sœur d'abandonner son projet. Mais lorsque le roi a condamné Antigone, Ismène veut mourir avec elle. ففي الأول كانت رافضة مرة لأنها كانت خايفة من خالها اللي هو الملك، وحاولت كاع تقنع أنتيغون أنها تعدل على الفكرة. وملي أصرت أنتيغون وشافت إسمين بأن خالها عيقتل أنتيغون عيعدمها، فهي تاهي قالت لها خصني نموت معاك تا أنا، وزعما بحال لا تنادم بها الحال أنها ما مشاتش مع أختها، لأن هادشي اللي كان خصو يدار بالنسبة ليها. Question 18.
est-ce qu'Antigone a un enfant d'Aimon فواش Antigone عندها شي ولد أو لا كتسنى شي ولد من Aimon non il lui parle de l'enfant qu'il aurait eu فهي فقط كانت كتهضر على الولد أو البنت اللي كان يمكن يكون عندهم في المستقبل يعني ما كاينش effectivement à qui Antigone veut envoyer la lettre écrite avant sa mort ملي حاولت تكتب ديك الرسالة الأخيرة ديالها قبل الموت لمن كانت باغا ترسلها à Aimon son fiancé que voulait faire Créon pour étouffer l'affaire كريون الملك شنو بغى يدير باش يدمس القضيه ويخرج كما كنقولوا أنتيغون من كالشعره من العجين il voulait tuer les trois gardes فهو قالها له في الاول فكان غيقتل لي 3 غارد اللي شافوا الحدث وكأن شيئا لم يكن ترجع أنتيغون بحالها وما وقع والو que faisait Créon avant de devenir roi فقبل ما يولي ملك كريون شنو كان كيدير في حياته il s'intéressait aux reliures et aux antiquités فهو كان كيقوم بتجليد الكتب وكيهتم بالمأثورات ولا الحاجات الأثرية que signifie le mot nounou فنونو شنو المعنى ديالها dans le langage enfantin il signifie la nourrice فبالنسبة للأطفال كيعيطوا la nourrice ديالهم نونو qu'est-ce que montre qu'Antigone veut mourir شنو كيبين لنا في الأحداث أن أنتيغون باغا تموت Créon lui propose d'étouffer l'affaire mais elle refuse il dit qu'elle va recommencer فملي حاول يدمس القضية كريون ويخرجها هي من المشاكل رفضت وقالت له بأنها في كلتا الأحوال غتولي تعاود الأمر مرة أخرى Quels sont les arguments invoqués par Créon pour convaincre Antigone de laisser tomber son projet فشنو هما الحجج اللي حاول يستعملهم كريون باش يقنع أنتيغون أنها تعدل على الفكرة أنها تدفن خوها أول حاجة il dit que les rites de l'enterrement ne signifient rien فحاول يبخص لها هذا l'enterrement هذا الدفن اصلا قال ما كيعني والو هادو غير شي تقاليد عادات كنديروهم فلا مات الانسان راه مات وصافي سواء دفنتيه سواء ما دفنتيش راه ما كاين ديك القضيه ديال يرقد في الراحه ولا لا ثاني حاجه il lui dit qu'il a laissé pourrir le cadavre de Polynice pour une raison d'état فحاول يشرح له انه ما عندوش مشكل مع بولينيس وانهم بجوج بهم بحال فقط هو pour des raisons d'état باش يحاول استباب الامن في الدوله خصو يخلي بولينيس واحد الفتره باش الناس ياخذوا العبره منه ان حتى واحد ما يحاول ينقلب على الحاكم troisième argument il lui raconte l'histoire des deux frères et dit qu'ils ne valent rien tous les deux ففي اخر المطاف حاول يشرح له انهم بجوج بهم ما كيسوا والو انهم كانوا بجوج بهم خونه وما يستاهلوا منها حتى واحد فيهم ما يستاهل منها التضحيه اللي كدير دابا وتضحي بحياتها ابخي تا كانت علاين تمشي بحالها il invoque le quatrième argument اللي هو كان السبب فاش انها ديسيدي انها تموت il lui parle du bonheur qu'il trouvera avec Aimon فحاول يشرح لها كيفاش ان حياتها غتكون زوينه مع ايمون اللي غيولي ملك وديك لا روتين الحياتيه بالنسبه لي له جميله وبالنسبه لي هي خانقه وبالعكس هذاك هو الموت بالنسبه لي فتما فضلت الموت على الموت من اجل القضيه على انها تعيش هذه الحياه الروتينيه De quoi s'est inspiré Jean Anouilh pour écrire sa pièce جون انوي ملي كتب أنتيغون علاش اعتمد ولا منين خدا الانسبيراسيون ديالو Il s'est inspiré d'une pièce de Sophocle qui porte le même titre et qui parle de la même histoire. Mais il s'est appuyé surtout sur le mythe grec d'Antigone. فهو اعتمد في نفس الوقت على الميثولوجيا ديال أنتيغون وعلى واحد البياس دو تياتر اللي دارها سوفوكل تا هو اللي تحمل نفس الاسم ونفس القصة. En quoi cette pièce diffère-t-elle d'une tragédie classique? فشنو الفرق ما بين هاد التراجيديا ديال أنتيغون وما بين التراجيديا الكلاسيكية؟ Dans une tragédie classique, on ne trouve pas les personnages vulgaires. Alors dans Antigone, il y a des personnages de cet acabit tels que les gardes.
في التراجيديا الكلاسيكيه ما كيكونوش دي بيرسون اللي كيهضروا بلغه بسيطه اولا كيكونوا فولغار. الوغ في اونتيغون كاينين لي غارد اللي لاحظتوا لو لونغاج ديالهم سي لونغاج تحت الفاميلي كاع. Deuxièmement, ne comporte pas des mots familiers. كما قلنا في التراجيديا الكلاسيكيه ما كيكونوش الكلمات المتداوله ولا الدارجه. Alors que dans Antigone, il y a beaucoup de mots familiers, voire populaires. يعني في Antigone, on trouve de tas de mots, d'expressions اللي من هذا النوع. Il y a des actes et des scènes في la tragédie classique. فالتراجيديا الكلاسيكيه كتكون مقسمه ل des actes et des scènes, alors que في Antigone ما كاينش هادشي. En quoi cette tragédie ressemble à une tragédie grecque? فأولا il y a le cœur, il y a le messager et le prologue اللي كاين فيهم بجوج. Et il y a des scènes, il n'y a pas des scènes et des actes, il y a des épisodes. Est-ce que les événements de la pièce se passent dans notre époque ou à une époque ancienne? فالأحداث واش كدوز في وقتنا الحالي أو لا في الوقت البريزون اللي كيهضر فيه جون أنوي أو لا كيهضر الأشياء ماضية كيحكي ليها دازت في الماضي. Même s'ils sont inspirés par un mythe ancien, se passe dans notre époque. فواخا الأحداث أنتيغون معتمدة على يعني قصص قديمة ودي ميثولوجي يعني تري أنسيان، ولكن الأحداث ديالها كدوز في الوقت الحالي. إلى اللقاء. كنتمنى أن هاد الأسئلة والأجوبة تكون نالت الإعجاب ديالكم. ما تبخلوش علينا بلايك وسبسكرايب إلا كانت أول مرة، وقولوا لنا في الكومنتير يعني الرائعين ديالكم شنو عجبكم شنو ما عجبكمش. وعارف بانني تاخرت عليكم، نحاول ما امكن ان هذا الفيديو يكون اخر فيديو في اونتيغون، بما ان اصلا يعني الاونتيغون قصيره ما محتاجاش التلخيص. بلا ما نوصيكم ما تنساوش تابونوا وتفعلوا الاشعارات باش يوصلكم كل جديد، لانني غنخدم لكم على الديرني جور دان كونداني كما وعدتكم في اقرب وقت ونحطها لكم. وكنكرر اعتذاري منكم على هذا التاخير اللي كان فوق الطاقه ديالي. الله يعاونكم بالتوفيق. الى الفيديو القادم ان شاء الله.